بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ خمیس دی ݙینہوار ہے، 3 تاریخ ربیع الاول شریف دی، 28 تاریخ ہے اگست دی، 13 تاریخ ہے بھدرا دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کریندا میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ کل جیڑھے سیلاب دا حال احوال تہاݙے نال ونڈیا سے، او ہݨ پوری آب و تاب نال جیڑھا ہے نا، او اڳوں تے ودھدا پئے۔ بس تباہی ہے، ایندا جتنی افسوس کروں او گھٹ ہے۔ 12 کنے زائد انسانی جاناں چلیاں ڳئن ایں فلڈ دے دوران، اے رپورٹڈ ہن فی الحال۔ مکانات ڈھٹھن، انہیں دے نقصان دا اندازہ بعد وچ لڳسی۔ فصلاں لوکیں دیاں تباہ تھی ڳئن، مال مویشی لڑھدے ہوئے ݙٹھے ڳئن۔ اللہ تعالیٰ دی ذات معاف کرے، آسمانی آفات ہوندن، خدائی آفات ہوندن۔ بس دعا منگݨی چاہیدی ہے کہ اللہ تبارک و تعالیٰ اساݙے اتے اپݨا رحم کرے۔ ہولے ہولے تلے جیڑھا ہے نا پاݨی او سفر کریندا پئے۔ کیا کیا تباہیاں پھیلیسی، حالی کجھ کینسے آکھ سڳدے۔ کل والی ویڈیو چ ایہو کجھ آکھیا سے تہاکوں کہ پلیز ایسیاں جاہیں جتھاں پاݨی دے آوݨ دا خطرہ موجود ہووے، انہاں جاہیں کوں چھوڑ ݙیو۔ ہٹھ چنڳی چیز کائنی ہوندی، اپݨا نقصان ہی نہ کرو، انتظامیہ کوئی مشکلات دے وچ نہ سٹو۔ بس میں اللہ تعالیٰ کنوں رحم دی امید رکھداں۔ لیکن ڳالھ اے ہے کہ اقوام متحدہ سیلاب متاثرین واسطے امداد دا اعلان کر تے بل گیٹس ہی سیلاب زدگان واسطے، متاثرین واسطے جیڑھا ہے نا امداد دا ڈالریں دے وچ اعلان کیتی پیا ہا۔ میݙی جیڑھی آبزرویشن ہے، او اے ہے کہ اساکوں ایہو ڈالریں والا جوفہ ہے نا جیڑھا بیرونی امداد آندی ہے، او اساکوں انہیں چیزاں دا مستقل حل نہیں لبھݨ ݙیندی۔ میں ݙر کریں آہدا پیاں کہ شاید کجھ افسر ہوندے ہوسن جیڑھے دعائیں وی منگدے ہوسن کہ ایویں تھیوے، ولا بیرونی امداد آوے، اساݙے ہتھوں تقسیم تھیوے تے اساں اپݨا حصہ چاؤں۔ اے مصیبت جیڑھی ہے نا، اے اساݙے منہ کوں لڳ ڳئی ہے۔ لیکن ہک ڳالھ میں کریساں کہ جتنی کٹھی کر سڳدو کرو، جتنی کھا سڳدو کھاؤ۔ انت ہے موت، مر ونڄݨے، سب شے اتھیں رکھ کے چلیا ونڄݨے۔ اللہ تعالیٰ کوں اے جیڑھی کرپشن کریسوں، ایندا حساب علیحدہ ݙیسوں۔ اے اڑاند دے وچ جیڑھا لوکیں دے نقصان کروا کھڑدوں، انہیں دے دل وچوں جیڑھے آہیں نکلدن۔ تساں ہوندے سوندے ہاوے، کر سڳدے ہاوے، پھر سڳدے ہاوے، تہاکوں اللہ تعالیٰ اقتدار ݙتا ہا، تہاکوں اللہ تعالیٰ پالیسیاں بݨاوݨ واسطے موقع ݙتا ہا۔ تساں عوام کوں ہر سال ٻݙدا ݙیکھ تے ٻاہروں پیسے منگ کرائیں اپݨے کھیسے بھرے نے، کجھ نہ کجھ ہنیں کوئی ݙتے وے۔ قوماں میݙا خیال ہے ایں آسرے دے اتے کائنی رہندیاں رہندیاں۔ ایں چیز دا کوئی مستقل حل ڈھونڈݨا چاہیدا ہے۔ عوام شودی تھک پئی ہے ہݨ اے لارے سݨ سݨ کرائیں۔ نہری نظام ڈویلپ کرݨے نواں، اونکوں کرو، ڈیمز بݨاوݨے انہیں کوں بݨاؤ، تاکہ اے پاݨی لوکیں دے کم آ سڳے، بجائے تباہی وغیرہ پھیلاوݨ دے۔ ٻی ہک جیڑھی اہم ڳالھ ہے، او اے ہے کہ جیڑھا فروٹ گھندے پئن نوجوان، تاں سبزی والے، فروٹ والے جھیڑا لا ݙتے، کوئی 30 روپے دے تنازعے دے راہ دے اتے ݙو نوجوان قتل تھی ڳئن، او حال احوال تہاݙے نال ونڈیا ہاسے۔ میں ہوں ویڈیو دے وچ آکھیا ہا کہ تھی سڳدے اے جیڑھے گرفتار ݙو ملزم ہن، اے باقی چار سنگتیاں کوں پکڑواوݨ ونڄن تاں ولا انہاں تے حملہ تھی ونڄے۔ تھی سڳدے اپݨے ساتھیاں دی گولیاں دا اے نشانہ بݨ ونڄن تے او بݨ ڳئن۔ اونویں تاں اونویں چار آدمی جیڑھے مطلوب ہن، انہیں کوں پکڑݨ CCD ویندی پئی ہئی۔ رستے دے وچ انہیں فائرنگ کر ݙتی ہے تے فائرنگ دے وچ الحمدللہ ساݙے سپاہیاں کوں کجھ نہیں تھیا۔ او جیڑھے ملزم ہن، او ݙوہیں اڳلے جہان پہنچ ڳئن۔ ہݨ والدین کوں جیڑھا ہے نا، او تقریباً دلی سکون ملیا ہوسی۔ او نوجوان جیڑھے مرڈر تھی ڳئے ہن، ڳالھ ہی کوئی کائنی، بلا وجہ ایویں چھوٹی جئی ڳالھ دے اتے وقتی طور تے جذبات وچ آ کرائیں انہیں بندے کم کیتے چا، کم کر کرائیں پچھے پچھتاویں نا، نہ پچھتاویں نا، کجھ نہ تھی سڳدا۔ میکوں ایں کیس دی سپیشلٹی ہوں ویلے معلوم تھی ڳئی، جیڑھے ویلے اے کیس CCD کوں سونپیا ڳیا ہا۔ اوندے جیڑھے رزلٹ آوݨے ہن، او تہاݙے ساݙے سامݨے ہن، اندے وی کھڑن تھئے۔ میں ہک ویڈیو ݙیہدا پیا ہمی کہ ہک نوجوان ہے، موٹر سائیکل دے اتے چڑھیا ودا ہوندے۔ او سکول دے ٻالیں کوں یا کتھائیں کوئی تریمت ݙیکھے ہا تاں او بدبخت جیڑھا ہے نا، گندے اشارے کریندا ہا۔ او CCD دے ہتھیں آ ڳئے، اوہا انڳل جیڑھی نال او اشارے کریندا ہا، اوہا ترٹ ڳئی ہے، اوندی کپیج ڳئی ہے۔ اچھا، میں ہک ڳالھ اے کرݨ چاہساں کہ مہذب دنیا دے وچ اے چیزاں جیڑھیاں ہن، اے معیوب ہن۔ اے جیڑھا کم CCD کریندی پئی ہے، جیندے اتے اساں خوش تھئے کھڑے ہوں کہ ٹھیک کیتے وے، بہترین کیتے وے۔ مہذب دنیا یا جیڑھے معاشرے جنہاں دے وچ لا اینڈ آرڈر the situation ٹھیک ہوندی ہے، اتھاں انہیں چیزاں کوں اچھا کائنی سمجھا ویندا۔ سمجھݨا ساکوں وی نہیں چاہیدا۔ لیکن افسوس دی ڳالھ ہے کہ اساکوں اتھاں انصاف میسر ہی کائنی۔ لوگ آہستہ آہستہ قتل کوں کوئی ڳالھ ہی نہیں سمجھݨ پئے ڳئے۔ ہݨ ݙیکھو نا کہ 30 روپے دے تنازعے دے اتے ڳالھ مکدی ہے ساری انا دے اتے۔ میں بارہا ݙٹھے روڈز دے اتے ویندے پن بندے، ہک تہاکوں رستہ جو نہیں ݙتا تہاݙی گاݙی کوں، اوہی بریک لا کھڑ تھیندے، ایہی بریک لا کھڑ تھیندے۔ ہݨ او آہدے او لاسی، او آہدے او لاسی۔ ٹائم برباد تھیندے، جھیڑے دا امکان ہی پیدا تھی ویندے۔ اگر تھوڑا جہاں کوآپریٹ کر کریں، ہک اپݨی انا کنے پچھوں تے ہٹ کریں، اوکوں رستہ جا ݙیوے ہا، تے سارے مسائل پیدا نہ تھیون ہا۔ میں ایں کیوں کراں، میݙی انا کوں ٹھیس پہنچسی، توں ایں کر چا، توں ایں نہ کر، انہاں ڳالھیں دے اتے ساݙے جھیڑے ہن۔ ہݨ او کیلے گھندے پئے ہن، 30 روپے اضافی ہن، انہیں کولوں کائنا ہن، انہیں تہاکوں نوٹ ٻدھا ݙتے کہ کھلے کراؤ چا۔ میں تیݙے پیو دا نوکر ہاں، میں کھلے کراں، ونڄ میکوں کھلے کروا تے آن ݙے۔ او آہدے کہ یار توں اپݨے کیلے چا گھن، چلو ساکوں 100 دے کیلے ݙے چا۔ ولا انا کیا آکھ ویندی ہے، پہلے درجن کیلے نہ آکھی، ہݨ وت 100 روپے دے۔ تماشا ہے، گاہک ہی توں تماشا بݨے نہیں۔ بھائی، ہیں ڳالھ دے اتے لڑائی تھی ڳئی ہے۔ ݙو انسانی جاناں، نوجوان آدمی، ایں دنیا دے اتوں ٹور چھوڑیے نے۔ اساکوں پچھے تسکین ملݨی ہے جیڑھے ویلے تہاݙے نال اے کم تھیسی۔ حالانکہ میں جیویں ݙسیندا کھڑاں، مہذب معاشرے دے وچ کورٹس ہوندن، قانون دے مطابق کاروائیاں تھیندن، اور جیڑھی سزا انہاں دی بݨدی پئی ہوندی ہے، انہاں کوں مل ویندی ہے، لیکن اتھاں نہیں ملدی۔ اگر کیسز چلائے ونڄن، انہاں دے ہک تاں فیصلے 20، 20 سال بعد تھیندن۔ اساں کئی دفعہ سݨ چکوں کہ ہک ملزم ہا، اونکوں سزائے موت تھئی ہے، ولا اوندی اپیل جیڑھی ہے نا، او انہیں سبمٹ کیتی ہے، پرلے کیس کوں چا کے ݙٹھا ہی نہیں، 6، 6 سال گزر ڳئن۔ جیڑھے ویلے کیس چا کے اونکوں چلائے نے، پتہ اے لڳے کہ او تاں پھاسی لڳ ڳئے، اوندی پھاسی دے اتے عمل درآمد ہی تھی ڳئے، کیونکہ تساں کنے درخواست آئی ہئی، او کتھیں گم تھی ڳئی ہے، تلے آ ڳئی ہے فائل، اوکوں پھیتے لڳے کائنا، او تساں تئیں پہنچے ہا۔ جیڑھے ویلے اے سسٹم قائم رہسی، اتھاں لوگیں کوں اے غیر قانونی کم ہی اچھے لڳسن۔ اگر اساں اپݨے ملک دے وچ نظام انصاف کوں ٹھیک کر گھندوں، میں مثال ݙینداں کہ دبئی دے وچ تساں جیݙا خوفناک ایکسیڈنٹ کیتی کھڑو، تساں نہ اوٻا ݙریا کھڑا ہوسی، نہ اوٻا ݙریا کھڑا ہوسی۔ پولیس کوں کال کریسن، او آ ویسی، اور او میرٹ دے اتے ݙیکھسن کہ کیندی قصور ہے، جیندی قصور ہے، اونکوں قانون اپݨے ہی دے مطابق سزا ݙیسی۔ اتھاں کیا تھیندے؟ اتھاں چھوٹا جیہا ایکسیڈنٹ تھی پوے، فرسٹ آف آل ڈرائیور اپݨی جان بچا تے بھڄ ویندا ہے۔ ولا اساں اے جیڑھے کوڑیل لوک ہوں، پرلے دی کروڑ روپے دی بے شک گاݙی ہے، اے پچھݨ دی زحمت کائنی سڳیندی کہ کتھیں ساݙے بندے دا تاں یار قصور کائنا ہا۔ نہ، اساں ماچس چلاوݨے، کروڑ روپے دی گاݙی کوں بھسم کر ݙیوݨے۔ اساں جیڑھے ویلے اے رویے اپنیسوں، کیوں اپنیسوں؟ اس واسطے اپنیسوں کہ ساکوں انصاف نہیں ملدا۔ اساݙی ڳالھ نہیں سݨی ویندی، اساݙا خون ضائع ویندے، ساݙیاں نسلاں رول ویندن درک درک کریں، کیسیں دے اتے اتنے ایکسپینسز تھی ویندن کہ لوکیں دے گھر روٹی نہیں پکدی۔ تساں لوکیں کوں انصاف ݙیوݨ شروع کر ݙیو، تساں قانون آئین دی حکمرانی شروع کر ݙیو، لوگ انہیں ناجائز چیزیں کوں جیڑھا ہے نا پسند کرݨ چھوڑ ݙیسن۔ اللہ تبارک و تعالیٰ میرے ملک دی خیر کرے۔ تساں جیڑھے ویڈیو ݙیہدے پیو، تساں ساریاں دی خیر ہوئے، تہاݙی عزت، شان، شرم دی خیر ہوئے۔ جتھ پئے وسدو، اللہ کرے خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں انشاءاللہ کہیں بھی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔